علی ولی اللہ پڑھݨ والے ہو، علی دی آمد پیا پڑھدا۔ کس طرح پیا پڑھدا؟ امامت کی مایہ ہے تیرا کرم۔ امامت کی مایہ ہے تیرا کرم، امامت کی مایہ ہے تیرا کرم۔ ایک اور مائک۔ کی مایہ ہے تیرا ایک اور مائک چاہیے۔ امامت کی مایہ ہے تیرا کرم، او امامت کی مایہ ہے تیرا کرم، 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 امامت کی مایہ ہے تیرا کرم۔ امامت کی مایہ ہے تیرا کرم، امامت کی مایہ ہے تیرا کرم، امامت کی مایہ ہے تیرا کرم۔ پڑھا اڳلی سطر۔ امامت کی مایہ لالے، تیرا کرم، او امامت کی مایہ ہے تیرا کرم، امامت کی مایہ ہے تیرا کرم، امامت کی مایہ ہے تیرا کرم۔ ہے تیری وجہ سے، ہے تیری وجہ سے حرم کا بھرم۔ امامت کی مایہ ہے تیرا کرم، امامت کی مایہ ہے تیرا کرم، امامت کی مایہ ہے تیرا کرم۔ ہے تیری وجہ سے، تیری وجہ سے حرم کا بھرم، امامت کی مایہ ہے تیرا کرم، امامت کی مایہ ہے تیرا کرم، امامت کی مایہ ہے تیرا کرم۔ ہے تیری وجہ سے، ہے تیری وجہ سے حرم کا بھرم، امامت کی مایہ ہے تیرا کرم، امامت کی مایہ ہے تیرا کرم۔ ٻیٹھے ہو، ٹر ڳئے ہو؟ پچھلے داد ݙتی کرو یار۔ اڄ 13 رجب ہے، اڄ 11 رجب ہے، 10 رجب ہے۔ اللہ دے بندے، اڄ تاں داد ݙیو۔ اتھائیں ٹکر مریساں جے ساریاں داد نہ ݙتی۔ تساں علی ولی اللہ پڑھݨ والے ہو، ایݙی وݙی سطر بندیاں پچائی ہے، امامت کی ماں۔ زندگی ہووے، سچویشن ݙیکھݨی ہے۔ علی دی اماں کعبے ول آندی پئی ہے، میرے پاسے ݙیکھے۔ مین دروازہ ہئی نا کعبے دا، مین دروازہ، اتھے ٻیٹھے ہن ترے چار پنج بندے۔ انہاں ݙٹھا، اے بی بی پئی آندی ہے، حیران ہو ڳئے۔ ہݨ میرے پاسے ݙیکھے، سچویشن تے غور کرے، میرے پاسے ݙیکھے، بندے ݙٹھے تے ݙیکھ کے کیا آہدن، یہ اس وقت بی بی کدھر آ رہی ہے، یہ دیوار کعبہ پھٹی جا رہی ہے۔ سچویشن ݙیکھݨی ہے، سچویشن ݙیکھݨی ہے۔ میری سیݨ جو کعبے والے پاسے مین دروازے تے، کتاب آہدی ہے، نہج البلاغہ آہدی ہے، مین دروازے تے پنج ست بندے ٻیٹھے ہن، حیران ہو کے آہدن، یہ اس وقت بی بی کدھر آ رہی ہے، یہ دیوار کعبہ پھٹی جا رہی ہے۔ یہ اس وقت بی بی، توجہ کرے۔ کدھر آ رہی ہے، یہ دیوار کعبہ پھٹی جا رہی ہے، یہ کیوں آج آیا، یہ کیوں آج آیا ہے کعبے میں خم۔ لفظ خم استعمال کیتے، خمیدہ، جھکا ہوا۔ سر جی اللہ ڄاݨے کیڑھے خیال وچ ٻیٹھے ہو، سمجھ نہیں وی آئی، حیران ہو کے آہدن، یہ کیوں آج آیا، یہ کیوں آج آیا ہے کعبے میں خم، امامت کی مایہ ہے تیرا کرم۔ سچویشن، انوں بی بی آندی پئی ہے کعبے اچ، انوں دیوار پئی پھٹدی ہے۔ اے سب کجھ کیوں ہو رہیا ہے؟ اے کیویں ہو رہیا ہے؟ آواز قدرت آئی ہے، انوں بی بی آندی پئی ہے، بندے حیران ہو ڳئے۔ آواز قدرت آئی، جبریل، جی رب جلیل۔ آواز قدرت آئی، رکاوٹ ہو کوئی تو فوراً ہٹا دو، جدھر سے بھی آئے وہیں در بنا۔ تہاݙی مرضی ہے یار۔ سر جی، جب تک میکوں پچھلے داد نہ ݙیسن، میݙا دل خوش کوئی نہ تھیسی۔ محفوظ ہو ڳئے۔ ارے سر جی غور کریں، قافیے تے غور کریں۔ بھاشن کوئی عام جگہ نہیں کہ امامت کی ماں یہ ہے تیرا کرم، ہے تیری وجہ سے حرم کا بھرم، یہ کیوں آج آیا ہے کعبے میں خم۔ ٹھیک ہے، اللہ دے ناں تے غور کرائے، اگر میݙا حق بݨے تاں داد ضرور ݙیوائے۔ ہݨ میݙے پاسے ݙیکھائے، اللہ پیا آہدا ہے، رکاوٹ ہو کوئی تو فوراً ہٹا دو، جدھر سے بھی آئے ادھر بنا دو، رکاوٹ ہو کوئی تو فوراً ہٹا دو، جدھر سے بھی آئے وہیں در بنا دو۔ میری محسنہ کے، میری محسنہ کے رکے نہ قدم۔ امامت کی مایہ۔ مل گیا۔ زندگی ہووے، زندہ و سلامت رہو۔ اللہ پیا آہدا ہے، ول سݨاواں، ول پیا پڑھداں، رکاوٹ ہو کوئی تو فوراً ہٹا دو، جدھر سے بھی آئے وہیں در بنا دو، میری محسنہ کے، میری محسنہ کے رکے نہ قدم، امامت کی ماں یہ ہے تیرا کرم، امامت کی ماں یہ ہے تیرا کرم۔ اگر لامکاں تھا مکاں کیوں بنایا، تو 13 رجب کو سمجھ میں یہ آیا۔ اگر لامکاں تھا مکاں کیوں بنایا، تو 13 رجب کو سمجھ میں یہ آیا۔ اگر لامکاں تھا مکاں کیوں بنایا، تو 13 رجب کو سمجھ میں کیا، فقط ان کی خاطر، فقط ان کی خاطر۔ صدقے مانگے تیرا کرم۔ کعبے اچ بڑے بت آئن، بڑے بت آئن، بت وی بڑے عجیب عجیب آئن۔ سٹیل دے بت، پتھر دے بت، مٹی دے بت، حلوے دے بت۔ پوجا ہی کر لئی تاں بھکھ لڳی تاں کھا لیا۔ سچویشن ݙسینا، انہاں they had of the department ہن ترے، لات و منات تے عزیٰ۔ کون ہن؟ لالا جی، تھوڑے جیہے تاں خوش تھی کے رہو۔ اڄ جشن ہے۔ لات، منات، عزیٰ۔ اے ترے بت ہن۔ اے کعبے اچ ہن کیویں؟ آؤ ݙسینا، وہاں کچھ پڑے تھے، کہیں کچھ اڑے تھے، جو سیدھے کھڑے تھے، وہ تینوں بڑے تھے۔ وہاں کچھ پڑے تھے، کہیں کچھ اڑے تھے، جو سیدھے کھڑے تھے، وہ تینوں بڑے تھے۔ بہت غم زدہ تھے، بہت غم زدہ تھے بیچارے صنم۔ قیامت کے مانگے ہے تیرا کرم، امامت کے مانگے ہے تیرا کرم۔ بت ہک ٻئے کوں ݙیکھ، بت ہک ٻئے کوں ݙیکھ کے آہدن، اٹھو اب یہاں سے، قضا آ گئی ہے خدا کی طرف سے، رضا آ گئی ہے، اٹھو اب یہاں سے، قضا آ گئی ہے خدا کی طرف سے، رضا آ گئی ہے۔ سر جی، اتھاں میں ہک ایسی سطر آکھݨی ہے، ایݙی بریک ڳالھ کرݨی ہے، پتہ نہیں کون سمجھسی تے کون نہ سمجھسی۔ جنہاں دا خیال پھلاں والے پاسے، انہاں تاں سمجھݨی کوئی نہیں، تے جنہاں دا میرے پاسے، انہاں تاں سمجھ ونڄݨی ہے۔ اوئے نکیو، تو آرام نال کیوں نہیں آندا توں؟ چٹے کپڑے والا کون ہے توں؟ بڑا شرارتی چور ہے۔ گجر ہے۔ اچھا، مل ڳئے نام علی حیدری۔ زندگی ہووے، شعر پیا پڑھدا، بت آہدن، اٹھو اب یہاں سے، قضا آ گئی ہے خدا کی طرف سے، رضا آ گئی ہے۔ چلو اجتماع ہو، چلو اجتماع ہو رہا ہے ختم۔ کیا بات ہے یار۔